Haribol, Haribol, Haribol. هذا الكلب يخاف من الحمار. شوف هذا الكلب مو متعلم على السيت وعلى هذول الاشياء، يعني اسلوبه مثل اسلوب جرو صغير. هو لما اجى يمنا ما بيعرف اي شيء، بس ياكل خلاص ويدور على المشاكل. احنا علمناه على شوية من الاشياء. شوف هذا الحيوان يقول اسعدني على الحمار، تعال تعال، ايدك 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 ايدك، يلا عود مرة ثانية. Good boy بوبي.